نېمە دېگەنلىرى ئۇ؟ ئىچ پۇشۇقى دېگەن مەندە. مۇشۇ كۈنلەردە ئىچ پۇشۇقۇمنىڭ جىقلىقىدا قەشقەرنى تاشلاپ، يىراق بىر شەھەرگە كېتەي دەۋاتىمەن. دېدى مەخسۇم گۆلىيىپ قاراپ. بەللى، بەللى. مەن بىلسەم، سىلى ئىمام ئەزەم ھىندىستاندا تۆھمەتچى ئايالدىن تونىنى بېرىپ قۇتۇلغانغا ئوخشاش بىر ئىش قىلاي دەۋاتىلا، شۇنداقمۇ؟ دېدى غىلدىرەك داموللا يېرىلىپ كەتكەن چىلگىدەك ھىجىيىپ. ئۇنىڭ چىشلىرى خۇددى چىلگە ئۇرۇقچىسىدەك سېرىق كۆرۈنەتتى. بەدرەك مەخسۇم ئۈندىمىدى. غىلدىرەك داموللا يەنە سورىدى. سىلى ئىمام ئەزەمنىڭ شۇ ھېكايىسىنى ئاڭلىغانمۇ؟ ئاڭلىمىغان بولسىلا مەن سۆزلەپ بېرەي. دېدى ئۇ مەخسۇمغا سوئال نەزىرى بىلەن قاراپ. ئاڭلىمىغان ھېكايىنى ئاڭلىغان دېيىشتىن ئوڭايسىزلانغان مەخسۇم ئاڭلىمىدىم دېيىشتىن نومۇس قىلىپ كۈلۈمسىرەپ قويدى. غىلدىرەك داموللا سۆزلەشكە باشلىدى. بىر كۈنى ئىمام ئەزەم ئورمانلىقتا كېتىۋاتسا، يول چېتىدىكى ئوت-چۆپلەر ئارىسىدا ياۋروپالىق بىر ئايال بىلەن بىر ھىندى مۇھەببەتلىشىۋېتىپتۇ. بۇنى كۆرگەن ئىمام ئەزەم، ئۈركۈتۈۋەتسەم ئۇلار بۇ ھارام ئىشنى قىلىشتىن توختاپ، گۇناھ ئۈزۈشتىن ساقلىنىپ قالسا ئەجەب ئەمەس دەپ ئويلاپ، يىراقتىنلا ھايت دەپ ۋارقىراپتۇ. بۇ ئاۋازنى ئاڭلىغان ھىندى ئورنىدىن قوپۇپ قېچىپ كېتىپتۇ. مۇھەببەت پەيزىنى بۇزۇپ قويغانغا ئاچچىقى كەلگەن ھېلىقى ياۋروپالىق ئايال يۈگۈرۈپ كېلىپلا ئىمام ئەزەمنىڭ پېشىگە ئېسىلىپ، ئادەم بارمۇ؟ ئىمام ئەزەم ماڭا باسقۇنچىلىق قىلىۋاتىدۇ، قۇتۇلدۇرۇڭلار! دەپ ۋارقىراپتۇ. ئىمام ئەزەم يامان بولدى، خەقلەر كەلسە ئاق-قارىنى بىلگۈچە ماڭا سەت ئەمەسمۇ دەپ ئويلاپ قېچىپ كەتمەكچى بوپتۇ. ئەمما ئۇيان قىلىپمۇ، بۇيان قىلىپمۇ توننىڭ پېشىنى ئايالنىڭ قولىدىن ئاجرىتالماپتۇ. قارىسا، ئۇ يەردىن بۇ يەردىن ئادەملەر كېلىۋاتقۇدەك. ھودۇقۇپ كەتكەن ئىمام ئەزەم ئاخىرى تونىنى سېلىۋېتىپ ئۆزى قېچىپ قۇتۇلۇپتۇ. سىلىمۇ شۇنىڭغا ئوخشاش بىر ئىش قىلاي دەۋاتاملا يا؟ بارىكاللا، كۆڭلۈمدىكىنى تېپىۋاپلا جۇمۇ. دېدى بەدرەك مەخسۇم قايىل بولغان قىياپەتتە كۈلۈپ. ئۇ ئەمدى يارىسىنىڭ يىرىڭىنى چىقىرىۋەتكەندەك سەل ئېچىلدى. ئۇكام، سىلى كىمنىڭ ئوغلى، بىلەملا؟ سىلى دېگەن قەشقەرنىڭ نۇرلۇق چىرىغى پەخرۇل ئىسلامنىڭ ئوغلى. سىلىنىڭ پەدەر بۇزرۇكۋارلىرى دىنىي ئىسلامنى روناق تاپتۇرۇپ، مۇتلەق نوپۇزغا ئىگە بولغان ئۇلۇغ زات. شۇنداق ئۇلۇغ ئادەمنىڭ پۇشتى تۇرۇقلۇق قەشقەرنى تاشلاپ قەيەرگە بارماقچى؟ مۇنداق سۆزنى ئىككىنچى ئېغىزلىرىغا ئالمىسىلا. بىز ھېچ يەرگە كەتمەيمىز. كىمنى كۆرمىگەن، كىمنى ئۆتكۈزمىگەن قەشقەر بۇ. دېدى غىلدىرەك داموللا مۇغەمبەرلىك بىلەن زورمۇزور كۈلۈپ. بەدرەك مەخسۇم بىلەن غىلدىرەك داموللا تاسادىپىي ئۇچرىشىپلا خۇددى مەسلىھەتلىشىۋالغاندەك پىت بېقىشىپ قىچىشقان يەرلىرىگە ئارام بەرمەكچى بولۇشتى. بۇلارنىڭ سىرى، مەقسىتى نېمە؟ بۇنى كىم بىلسۇن؟ ئۇلار كىتابپۇرۇشلۇق دۇكىنىدا ئولتۇرۇپ، كەڭتاشا سۆزلەشكىلى بولمايدىغانلىقىنى ئوخشاشلا ھېس قىلىشقاندەك بىر-بىرىگە قاراشتى-دە، تەڭلا ئورنىدىن تۇرۇپ، قوشماق ئۆردەكتەك ياندىشىپ يۈرۈپ كېتىشتى. كىتابپۇرۇشلۇق دۇكىنىدا ئوچۇق سۆزلەشكىلى بولمىدى. قېنى سۆزلىسىلە، ئىچلىرى نېمىگە پۇشتى، ئاڭلاپ باقاي. دېدى غىلدىرەك داموللا دۇكاندىن 20-30 قەدەم يىراقلاشقاندا. سىلى سورىمىسىلا، مەن ئېيتماي جۇمۇ. بەدرەك مەخسۇم نېمە ئۈچۈندۇر ئوڭايسىزلانغاندەك ئۇلۇغ-كىچىك تىنىپ قويدى. دېسىلە، ئىككىمىزنىڭ ئارىسىدا يوشۇرىدىغان سىر يوق. دېسىلە، نېمىگە ئىچلىرى پۇشتى؟ ئىچىم پۇشقان يېرى، ھازىر قەشقەردە قەيەرگىلا قارىسا ئابدۇقادىر داموللا، كىمنىڭلا ئاغزىغا قارىسا ئابدۇقادىر داموللا دېگەندىن باشقا گەپ يوق. ئۇنداق ئالىم، مۇنداق ئالىم، قانچە-قانچە كىتاب يازغان، رىسالە تۈزگەن دېيىشىپ، بەزەنلەرنىڭ ئاغزىدىن كۆپۈك قاينايدىكەن تېخى. شۇنداقمۇ گەپ بولامدۇ؟ راست سۆز قىلسام، مەن بۇ گەپلەرگە چىداپ تۇرالمىدىم. مېنىڭ ئىچ پۇشۇقۇم مانا مۇشۇ يەردە. بۇ خەق قاراپ تۇرۇپ بىر ئاتۇشلۇقنى مۇشۇنداق ئاسمانغا كۆتۈرۈۋەتسە، ئۇ چاغدا بىز قەيەرگە بارىدىكەنمىز؟ ئەخلەتخانىغا بارامدۇق؟ بىزنىڭ شەھەرنىڭ ئۆزىدىن كۆتۈرگۈدەك ئادەم چىقمامدىكەن؟ سىلى تۇرۇپلا، سىلىگە ئوخشاش نى-نى داموللىلار تۇرۇپتۇ. بىزمۇ تۇرۇپتىمىزغۇ؟ مەخسۇم بىر ئاز توختىۋېلىپ، غەزىپىنى باسقاندەك چوڭقۇر تىنىۋالغاندىن كېيىن سۆزىنى داۋام قىلدى. قەشقەرلىق دېگەن مۇشۇنداق ئوسال خەق. بىر ئادەمگە بېقىنىپ كەتسە، چېكىدىن ئاشۇرۇۋېتىدۇ. شۇڭا قۇلىقىم ئاڭلىمايدىغان، كۆزۈم كۆرمەيدىغان يەرگە كېتەي دەۋاتىمەن. غىلدىرەك داموللا بىر ھازاغىچە قاقاقلاپ كۈلگەندىن كېيىن، كۈلكە ئارىلاش سۆز باشلىدى. سىلى قالتىس ئادەم جۇما. مېنىڭ كۆڭلۈمدە نېمە بولسا، سىلىنىڭ كۆڭۈللىرىدىمۇ شۇكەن. كاللامدىن قانداق خىيال كەچكەن بولسا، سىلىنىڭكىدىمۇ شۇ. نېمە دېگەن ئوخشاشلىق، ھە؟ لېكىن كېيىنكى گەپلىرىگە قوشۇلمايمەن. دېدى ئۇ قوشۇلمىسىنى تۈرۈپ. ئاندىن چىرايىغا جىددىي تۈس ئېلىپ داۋام قىلدى. ھېچ يەرگە كەتمەيمىز. قەشقەرنى ئابدۇقادىر داموللا سورىمايدۇ. ئىگىسى بار. بېشىمىزدا سايىۋەن بولۇپ ماتېيتەي جانابلىرى تۇرۇپتۇ. قەشقىرىمىزنىڭ گۈل تاجىسى ھەمراھ بايدەك نى-نى بايلىرىمىز تۇرۇپتۇ. خاتىرجەم بولسىلا، ھېچ يەرگە كەتمەيمىز. ئۇنداق گەپنى ئىككىنچى ئېغىزلىرىغا ئالمىسىلا. مەن قارىسام، تېتەينىڭمۇ، بايلارنىڭمۇ كارى يوق. مەيلى دەپ قويۇۋەتكەندەك قىلىدۇ. ئۇنداق دېمىسىلە، خۇدايىمنىڭ ئارغامچىسىغا ئوخشاش بۇلارنىڭمۇ ئارغامچىسى بار. ئاستا-ئاستا مېلىڭنى ئالىدۇ، ئاغرىتماستىن جېنىڭنى دېگەندەك، ئۇلارنىڭمۇ كۆزلەپ قويغان يېرى باردۇ. ۋاقتانىۋاق كەلگەندە، ئارغامچىسىنى بىر تارتسا، ھەرقانداق شاش ئاتمۇ قېچىپ قۇتۇلالمايدىغۇ. شۇنداق ئەمەسمۇ؟ بۇلار سۆزلىشە-سۆزلىشە تېتەي يامۇلى ئالدىغا يېقىنلاپ قالغانلىقىنى تۇيمايلا قالغان ئىدى. ئالدى تەرەپتىن ئابلا بەگ چىقىپ كەلدى. بۇمۇ بىر قىزىق ئىسىم. ئۇنىڭ ئەسلى ئىسمى ئابدۇللا، ئېغىزچە ئېيتقاندا ئابلا. ئۇ تېتەي يامۇلىغا ئارىلىشىدىغان بولغاچقا، ئابلا بەگ دەپ چاقىرىلاتتى. بىراق ئۇنىڭ قانداقلا گەپ قىلسا، پات-پاتلا ئاپلا دەپ ئۇچلۇق ساقىلىنى تۇتاملايدىغان غەلىتە ئادىتى بولغاچقا، كىشىلەر مۇشۇ ئادىتىگە قاراپ ئۇنى ئاپلا بەگ دەپ ئاتىشاتتى. بېگىم، سىلى خىزىر ئىلياستەك ئادەم جۇما. ئادەم قەيەردە سېغىنسا، شۇ يەردە ھازىر بولىدىغان ئەۋلىيادەك ئادەمكەنلا. بىز سىلىنى ئىزدەپ كېتىۋاتاتتۇق. ئازراق گېپىمىز بار ئىدى. سۆزلىشىۋالغان بولساق. ئاپلا، مۇھىم ئىش بىلەن كېتىۋاتاتتىم جۇما. بولمىسا ئەھۋاللاشساق بولاتتى. ھەرقانچە مۇھىم ئىش بولسىمۇ، بىر پىيالە چاي قۇياي. لەۋزىمنى يىرمىسىلا، خۇش بوپ قالاي. ئاپلا، يامان يەردىن تۇتتۇڭلار جۇما. دېدى ئاپلا بەگ غىلدىرەك داموللىغا قاراپ. ئۇ خېلىلا يۇمشاپ قالغان ئىدى. بۇلار دوقمۇشتىكى چايخانىغا كىرىپ، چاي ئىچكەچ مۇڭداشتى. شەھەرنى ئالدى قۇنتەيجى دېگەندەك، ھازىر قەشقەرنى ئابدۇقادىر داموللا ئالدى. بۇ ئادەم يەنە شۇ باشتىكىدەك شەھەرگە پاراكەندىچىلىك سېلىۋاتىدۇ. بۇ ئادەمنىڭ مەقسىتى نېمە؟ زادى چۈشىنىپ يەتكىلى بولمايۋاتىدۇ. نېمىشقا چۈشەنگىلى بولمايدۇ؟ دېدى بەدرەك مەخسۇم كەسكىن تەلەپپۇزدا ھۆكۈم قىلىپ. مەقسىتى خەلقنى ئويغىتىش. خەلقنى ئويغىتىپ نېمە قىلماقچى؟ تېتەيگە قارشى چىقماقچى شۇ. بۇ توغرىدا بىزنىڭ بىلگەنلىرىمىزمۇ ئاز ئەمەس. ئۇلارنى بېگىمگە ئېيتىمىز دەپ كەلدۇققۇ. ئاۋۋال بېگىم ئاڭلاپ باقسۇن، ئاندىن يەتكۈزىدىغان جايغا يەتكۈزۈپ قويمامدۇ؟ ئاپلا! دېدى ئۇ ساقىلىنى تۇتاملاپ، ئۇياق-بۇياققا چۆچۈپ قارىۋېلىپ، ئاندىن سۆزلىدى. بىز يامان يەردە سۆزلىشىپ قالدۇق. لېكىن ئىككىڭلارغا بولۇنغان گەپ-سۆزلەرنى ھېچكىمگە تىنمايدۇ دەپ قاتتىق ئىشىنىمەن. مۇشۇ كۈندە تېتەينىڭ ئالدىغا كىرىدىغان ئادەم بەك جىق. بابكارنىڭ موكىسىدەك كىرگەن-چىققان. ئۇلارنىڭ ھەممىسى ئابدۇقادىر داموللا توغرىسىدا شىكايەت قىلىشىۋاتىدۇ. شۇ خەق شىكايەت قىلمىسا، تېتەينىڭ نېمە كارى؟ ئۇ دېگەن بىر ئويۇنچى ئادەم. ئالتە كۈنلۈك ئالەمدە ئويناپ كۈلگىنىم قالىدۇ دەپ، تېتەي خېنىملار بىلەن كۆڭۈل ئېچىپ، كۈننى كەچ قىلىۋاتىدۇ. كېچىسى تېخى تاماشانىڭ يوغىنى. ئاپلا! تېتەينىڭ غەيۋىتىنى قىپ قويدۇممۇ قانداق؟ ئەگەر ئاڭلاپ قالىدىغان بولسا، تانابىمنى غىر تارتىدۇ. ئاپلا بەگ ئۆزىچە خاۋاتىرلىنىپ، ئالاق-چالاق بولۇپ، ئەتراپقا بىر قۇر نەزەر تاشلىغاندىن كېيىن يەنە داۋام قىلدى. لېكىن تېتەي بايلارنىڭ سۆزىنى بەك ئاڭلايدۇ جۇما. باي دېگەن بەك يامان بولىدىكەن. ئۇلار ئۆزى كىرىشتىن بۇرۇن بىر مۇنچە قىممەتلىك نەرسە-كېرەكلەرنى كىرگۈزۈپ، تېتەينىڭ تامىقىدىن ئېلىۋالغاندىن كېيىن ئاندىن ئۆزى كىرىدىكەن. بۇ چاغدا ئۇلار نېمە دېسە، تېتەي ماقۇل دەۋېرىدۇ. ھەرگىز ئۇلارنىڭ گېپىنى يېرىۋېتەلمەيدۇ. ئاپلا، ئاغزى مۇشۇنداق. دىن كېيىن يەنە داۋام قىلدى. لېكىن تېتەي بايلارنىڭ سۆزىنى بەك ئاڭلايدۇ جۇما. باي دېگەن بەك يامان بولىدىكەن. ئۇلار ئۆزى كىرىشتىن بۇرۇن بىر مۇنچە قىممەتلىك نەرسە-كېرەكلەرنى كىرگۈزۈپ، تېتەينىڭ تامىقىدىن ئېلىۋالغاندىن كېيىن ئاندىن ئۆزى كىرىدىكەن. بۇ چاغدا ئۇلار نېمە دېسە، تېتەي ماقۇل دەۋېرىدۇ. ھەرگىز ئۇلارنىڭ گېپىنى يېرىۋېتەلمەيدۇ. ئاپلا، ئاغزى مۇشۇنداق ئەسكى. تۇل خوتۇندەك سۆزلەۋەردىممۇ قانداق؟ بولۇپمۇ چايخانىدا ئولتۇرۇپ، ئاغزىمغا كەلگەن گەپنى قىلىۋەرگىنىمنى قاراڭلار. بۇ قاملاشمىغان ئىش بولدى. ئاپلا! بىزگە يامۇلنىڭ ئىچىدىكى ئىشنى سىر تۇتۇڭلار، ھېچكىمگە دېمەڭلار دەپ تاپىلاپ تۇراتتى. بۈگۈن مەن ئۇ قائىدىگە ئەمەل قىلالمىدىم. يامان بولدى جۇما. ئاپلا! ئۇچلۇق ساقىلىنى تۇتاملىغان ئابلا بەگ مەخسۇم بىلەن داموللىغا بەزدە قاراپ داۋام قىلدى. لېكىن ھەرقايسىڭلارغا ئىشىنىمەن. ئىنسى جىنغا تىنمايدۇ دەپ ئويلايمەن. گەپ مۇشۇ يەردىلا قالسۇن. لېكىن ئوتتۇرىغا چىقىپ قالىدىغان بولسا، بۇنىڭ دەردى ھەممىدىن بەكرەك ماڭا تېگىدۇ. ھەرقايسىڭلار تېخى ماڭا 4 تەڭگە چاي پۇلى بەرگىنىڭلار يوققۇ. بىر پىيالە چاي ئىچىپلا شۇنچە نۇرغۇن گەپنى قىپ تاشلىغىنىم خاتا بولدى جۇما، ئاپلا. دېدى ئۇ ساقىلىنى تۇتاملاپ. بېگىم. مەخسۇم ئىلتىماس نەزىرىدە قاراپ سۆز ئاچتى. بىزنىڭ ئابدۇقادىر داموللا ھەققىدىكى گەپ-سۆزلىرىمىزنى تېتەينىڭ قۇلىقىغا يەتكۈزۈپ قويارلىمۇ؟ يەتكۈزمەمدىغان. مەن ھەر كۈنى تېتەينىڭ پۇتىنى تۇتقىلى كىرگەندە، ئۇ قانداق گەپ-سۆزلەر بار دەپ سورايدۇ. مۇنداق تەرەپلەرگە تېتەي بەك چېچەن. ھەرقايسىڭلار 4 تەڭگە چاي پۇلى بەرمىگەن بولساڭلارمۇ، ئۇنچىلىك گەپنى يەتكۈزمەي قالامتىم. ئاپلا، ئۆيگە گۆش ئاپىرىپ بېرىدىغان بىر مۇھىم ئىشىم بار ئىدى. كېچىكىپ قالدىم، قانداق قىلارمەن؟ ئەمدى قۇشناچىم ساقىلىمنى يۇڭدايدىغان بولدى-دە. ئاپلاھۇ ئەكبەر! ئاپلا بەگ ئورنىدىن تۇرۇپ ماڭماقچى بولدى-يۇ، بىردىنلا توختاپ قالدى. ئاپلا! ھېلىقى چىقار ۋاقتىمدا ئالدىراپ پۇلنى ئۇنتۇپ قاپتىمەن ئەمەسمۇ؟ يېنىمدا گۆش ئالغۇدەكمۇ پۇل قالماپتۇ. ئاپلا! كېرەك يوق، بېگىم. بىزدە بولغاندىن كېيىن ئوخشاشقۇ. مەخسۇم 2 مىسقاللىق تەڭگىدىن بىرنى ئۇزىتىپ دېدى. بىزنىڭ گەپلىرىمىزنى ئەسلىرىدىن چىقىرىپ قويمىسىلا. خاتىرجەم بولسىلا. ئاپلا بەگ خوشلىشىپ كېتىپ قالدى. بەدرەك مەخسۇم بىلەن غىلدىرەك داموللىمۇ چايخانىدىن چىقتى. ئۇلارنىڭ سۆزى تېخى ئاخىرلاشمىغان ئىدى. داموللام تېخى خەلقنى ئويغىتارمىش. ئۇ ئويغاتمىسىمۇ، مەزىن ئاخۇنۇملار ھەر كۈنى سەھەردە ئەزان توۋلاپ ئويغىتىۋاتمامدۇ؟ داموللامنىڭ مۇش ئاتمايدىغان ئادىمى يوقكەن. شىۋېد مىسسىئونېرلىرى ئاچقان شىپاخانىغىمۇ چاڭ سېلىپ. تېتەيگىمۇ، نىكولاي پاشاغىمۇ، ئىنگلىزلارغىمۇ ئۆكتە قوپۇپ. بىر گەپنىڭ ئىككىسى بولسا مەرىپەت دەيدىكەن. ئىسلاھات دەپ نەچچە يۈز يىلدىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان ئادەتلىرىمىزنى بۇزۇپ، قانداق مەقسەتكە يەتمەكچىكىن تاڭ؟ ئىشتاندىكى كۆڭۈلگە تايىن دېگەندەك، ئىككىسىنىڭ ئىچىدە يېنىۋاتقان ھەسەت ئوتلىرى بىر-بىرىگە تۇتۇرۇق بولۇپ، دەردىنى تېخىمۇ كۈچەيتتى. ئۇلار بىردەم ئۈن-تىنسىز ماڭدى. كۆڭلى يېرىم ئىدى. ئىچىنى قانداقتۇر بىر خىل زەھەرلىك قۇرت تاتىلاۋاتقاندەك بىئارام بولاتتى. ياق، توغرىراقى، تەتۈر تولغاق تۇتقاندەك ھالسىزلىناتتى. ھازىرلا ۋايجان دەپ تۆكۈلۈپ يېتىۋالغۇدەك دەرىجىدە ئازابلىناتتى. ئۇلارنى ھالسىزلاندۇرغان، ئازابلىغان نەرسە زادى نېمە؟ ئۇلارنىڭ ئىچىدە راستىلا قۇرت بارمۇ ياكى راستتىن تولغاق تۇتقانمۇ؟ ياق. ئۇلارغا ئازاب سېلىۋاتقان نەرسە قانداقتۇر زەھەرلىك قۇرتمۇ ئەمەس ياكى تولغاقمۇ ئەمەس. بەلكى روھىغا سىڭىپ كەتكەن ھەسەتخورلۇق، كۆرەلمەسلىك، ئىچ تارلىق. ئۇلار بىئارام بولۇپ كېتىۋاتاتتى. ئالدى تەرەپتىن بىر ئاشىق پەيدا بولدى. بېشىغا ئۇچلۇق كۇلا، ئۇچىسىغا قۇراق چاپان كىيگەن بۇ ئاشىق دوناي ھاسىسىنى توكۇلدىتىپ قوشاق توقۇپ كېلەتتى. ئۇنىڭ ئاۋازى جاراڭلىق، تەلەپپۇزى ئېنىق ئىدى. ئۇنىڭ سۆزلىرى ھەممە ئادەمگە ئېنىق ئاڭلىنىپ تۇراتتى. بەدرەك مەخسۇم، غىلدىرەك داموللا ئاشىقنىڭ سۆزلىرىگە قۇلاق سالدى. ياق، ئۇلار قۇلاق سالمىدى. بەلكى ئاشىقنىڭ ئېيتقانلىرى دانە-دانە بولۇپ، ئۇلارنىڭ قۇلىقىغا تاشتەك ئۇرۇلدى. ئاشىق تەكرارلىماقتا. بىنامازنىڭ گۆرى تار، گۆرىگە قانداق پاتار؟ پېتىشى پاتقان بىلەن ئازاب چېكىپ قانداق ياتار؟ ئىچى تارنىڭ ئۆيى تار، ئۆيىگە قانداق پاتار؟ پېتىشى پاتقان بىلەن سىغىشىپ قانداق ياتار؟ پىتنىخورنىڭ شەھىرى تار، شەھىرىگە قانداق پاتار؟ پېتىشى پاتقان بىلەن چىقىشىپ قانداق ياتار؟ نېمە دەۋاتىدۇ ماۋۇ ساراڭ دىۋانە؟ دېدى بەدرەك مەخسۇم ئالدىدىن ئۆتۈپ كېتىۋاتقان ئاشىققا خۇددى چايناپ پۈركۈپ تاشلايدىغاندەك ئەلپازدا ھومىيىپ قاراپ. يوللىرىغا ماڭسىلا، ئۇنداق گەپكىمۇ قۇلاق سالامدىغان. ساراڭ دېگەن ئاغزىغا كەلگەننى دەۋېرىدۇ، ئۇنىڭغا كايىمىسىلا. دېدى غىلدىرەك داموللا مەخسۇمنىڭ بىلىكىدىن تارتىپ. ياق ئەمدى، ئادەمگە سوغۇق ئاڭلىنىدىكەنچۇ، ئاغزىغا بىرنى قويۇپ، ھېلى بىكار. قىزىق مەخسۇمكەنلا جۇما. مۇشۇ كەمگىچە تېخى چۈشەنمەپتىكەنمەن. دېدى غىلدىرەك داموللا مەخسۇمنىڭ كۆزىگە مەسخىرە ئارىلاش قاراپ. ئۇنىڭغا خاپا بولۇش ھاجەتسىز. سىلى يا بىناماز، يا ئىچى تار پىتنە-پاساتچى بولمىسىلا. يەنە نېمە دەپ خاپا بولىلا؟ مەن ھاي بەرمىسەم، بېرىپ ئۇرۇپ قويۇشتىن يانمايدىكەنلا جۇما. ئەگەر ئۇرۇپ قويغان بولسىلا، قانداق بولاتتى بىلەملا؟ ئۇ ئەپگار يېتىۋېلىپ، ئۆلۈكىنى ساتاتتى. قورقامتىم. ئۇرغان بولسام، ساراڭ دىۋانىنى ئۇرۇپ ئوبدان قىلدى دەپ خەلق خۇش بولاتتى. دېدى بەدرەك مەخسۇم دوستىنىڭ سۆزىنى قايرىپ. يوقسۇ، ھەرگىز ئۇنداق دېمەيدۇ. سىزدىكى بار سەكرەپتۇ دەپ شاڭخۇ قىلىدۇ بىلەملا. يۈرسىلە، باينىڭ كانتورىغا بارايلى. دەردىمىزنى شۇ يەردە چىقىرىمىز. غىلدىرەك داموللا مەخسۇمنىڭ بىلىكىدىن تارتىپ ماڭدى. ئۇلار ئەمدى قەشقەرنىڭ ئۇلۇغ پېشۋاسى دەپ تەرىپلىنىدىغان زەردار ۋە ھوقۇقدار ھەمراھ باينىڭ كانتورى تەرەپكە قاراپ يول ئالدى. قورسىقىغا ياۋدىن تۆرەلمە پەيدا قىلىۋالغان قىز ئۆز سىرىنى پەقەت ئانىسىغىلا ئېيتقاندەك، بەدرەك مەخسۇم بىلەن غىلدىرەك داموللاممۇ ئۆز دەردلىرىنى بىردىنبىر ھىمايىچىسى بولغان ھەمراھ بايغا ئېيتماقچى ئىدى. ھەمراھ باي ھەر كۈنى كانتوردا بوغالتىر ئۆيىدە 1-2 سائەت ئولتۇرۇپ، بوغالتىردىن كىرىم-چىقىم، پايدا-زىيان توغرىسىدا ئەھۋال ئىگىلەيتتى. باشقا ئەھۋاللاردىنمۇ ئۇچۇر ئېلىپ تۇراتتى. دادا مۇئامىلە قىلغانلار بىلەن كۆرۈشەتتى، سۆزلىشەتتى. سودا توختاملىرى تۈزۈشەتتى. شۇنىڭدەك ئۆز ئادەملىرىگە ئىگىلىك توغرىسىدا يوليورۇق بېرەتتى. ئۇ بۇ خىل ئىشلارنى بىۋاسىتە ئۆز قولىدىن ئۆتكۈزۈپ، ھەقدادىغا يەتكۈزۈپ قىلىشقا تولىمۇ خۇشتار ئىدى. پەقەت شۇنداق قىلغاندىلا ئۇنىڭ كۆڭلى خاتىرجەم بولۇپ، يېگەن غىزاسى تېنىگە سىڭەتتى. سودا-سېتىق، دادا مۇئامىلە ئىشلىرى ئويلىغان يېرىدىن چىققان كۈنلىرى باينىڭ چېھرى ئوچۇق، كەيپى چاغ بولاتتى-دە، كىشىلەر بىلەن خۇش مۇئامىلە قىلىپ، ئوچۇق-يورۇق سۆزلىشەتتى. لېكىن بەزىدە ئىش ئۇنىڭ ئويلىغان يېرىدىن چىقماي قالسا، چىرايى تۇتۇلۇپ، كەيپى بۇزۇلاتتى. خۇددى ھەممە نېمىسىنى ئۇتتۇرۇۋەتكەن قىمارۋازدەك خاپىلىق باساتتى. بولۇپمۇ سودىدا پايدا كۆرۈلمىسە ياكى چوڭراق زىيان تارتسا، توختام بۇزۇلسا، قەرەل كېچىكسە، ئىشقىلىپ ئىگىلىك ئىشلىرىغا پايدىسىز بىرەر ئوڭۇشسىزلىق كۆرۈلسە، ئۇنداق كۈنلىرى كانتوردا جۇت ھۆكۈم سۈرەتتى. ھاۋا گۈلدۈرلەپ چاقماق چاقاتتى. ھېلى شارقىراپ يامغۇر ياغسا، ھېلى تاراسلاپ مۆلدۈر چۈشەتتى. بۇنداق كۈنلەرنى خۇدا كۆرسەتمىسۇن. ھويلا ئارام، كانتور ئىچى مۇزلاپ قېتىپ قالغاندەك سۈكۈتكە چۆمەتتى. ھېسابچىلار شاراقلىتىپ چوت سوقۇشقىمۇ پېتىنالمايتتى. بەختكە يارىشا بۈگۈن نورمال كۈن ئىدى. بەدرەك مەخسۇم بىلەن غىلدىرەك داموللا ھويلىغا كىرگەندە، بوغالتىر ئۆيىدە ئولتۇرغان باي دېرىزىدىن ئۇلارنى كۆردى-يۇ، لېكىن كۆرمەسكە سېلىپ، قولىدىكى قەغەزگە كۆز يۈگۈرتۈپ ئولتۇردى. باي ئۇلارنىڭ قانداق ئادەم ئىكەنلىكىنى، قولىدىن چوڭ ئىش كەلمىسىمۇ، ئەمما يىراقتا تۇرۇپ قاۋاشقا يارايدىغانلىقىنى ئوبدان چۈشىنەتتى. بۇلار قانداق ئىش بىلەن كەلگەندۇ؟ باي ئەمدىلا ئويلاۋاتقاندا، ئۇلار بەرگەن سالام ئاۋازى ئاڭلىنىپ، ئۇنىڭ خىيالىنى ئۈزۈپ قويدى. ۋەئەلەيكۇم ئەسسالام! كېلىڭلار، بۇيان كەپ قاپسىلەرغۇ؟ دېدى باي ئۇلارغا ئىللىق نەزەر تاشلاپ. باينىڭ ئالدىدا قول قوۋۇشتۇرۇپ، ئەدەپ بىلەن ھۆرمەت كۆرسىتىپ تۇرغان غىلدىرەك داموللا جاۋاب قىلدى. ئۆزلىرىگە سالام بېرىپ چىقايلىمىكىن دەپ كېلىۋىدۇق. ياخشى. خۇداۋەندى كېرىمنىڭ ئىلتىپاتى بىلەن تىنچ-ئامان تۇرۇۋاتىمىز. دېدى باي، گويا ئۇلارنىڭ يۈرىكىدە نېمە بارلىقىنى بىلمەكچى بولغاندەك كۆزلىرىگە مىختەك قادىلىپ. شەھەردە قانداق گەپ-سۆزلەر بار؟ مەنغۇ كەچكىچە كانتوردا ئولتۇرۇپ، ھېچ گەپ ئاڭلىمايدىكەنمەن. تىنچلىقتۇ؟ ئىنشائاللا، تىنچلىق. غىلدىرەك داموللا ئالدىراپ جاۋاب قىلدى. بەدرەك مەخسۇم نېمە ئۈچۈندۇر ئۇنىڭ كۆزىگە ئاچچىق ھومىيىپ قاراپ قويدى. ئەلپازىدىن ئۇنىڭ سۆزىگە قوشۇلمايدىغانلىقى ئىپادىلىنىپ تۇراتتى. بىر ئازدىن كېيىن ئۇ بايغا قاراپ سۆز قىلدى. ھازىر دەھرىيلىك، جەدىدلىك يېڭىباشتىن باش كۆتۈرۈۋاتقان شەھەرنى قانداقمۇ تىنچ دېگىلى بولسۇن؟ نېمە؟ يېڭى گەپقۇ بۇ؟ مەن تېخى ئاڭلىمىغان ئىشكەن. ھەمراھ باي مۇنداق ئىشلاردا بەك قۇۋ ئىدى. بىلىپ تۇرسىمۇ بىلمەسكە سېلىپ، قارشى تەرەپنى كۆپرەك سۆزلىتىشنى، دەلىل-پاكىتلارنى كۆپرەك ئاڭلاشنى ياخشى كۆرەتتى. شۇڭا ئۇ چۆچۈگەن، ھەيران بولغان قىياپەتتە مەخسۇمغا قېنى سۆزلىسىلە، قۇلىقىم سىلىدە دېگەندەك قاراپ تۇراتتى. مەخسۇم ئۇنىڭ قاراشلىرىدىن روھلىنىپ سۆزلەشكە كىرىشتى. خەۋەرلىرى بار، دەپ سۆز باشلىدى ئۇ قۇرۇغان لەۋلىرىنى تىلى بىلەن ئانچە-مۇنچە نەمدەۋېلىپ. قاچانكى ئابدۇقادىر داموللا شەھىرىمىزگە كەلدى، شۇ كۈندىن باشلاپ بۇ ئىش قۇتراپ چىقىشقا باشلىدى. ھازىر ھەممە ئادەم دەججالنىڭ ئارقىسىغا ئەگەشكەندەك شۇ ئادەمگە ئەگىشىپتۇ. قەيەرگىلا بارساق شۇ ئادەمنىڭ گېپى، ئويغىتىش، مەرىپەت، ئىسلاھات دېگەن سۆزلەر. كىمنىڭلا ئاغزىغا قارىساق، ئۇ ئادەمنى ئالىم، ئۆلىما، مەرىپەت يۇلتۇزى دېگەندەك مەدھىيەلەشلەر. سۆزنىڭ كۆپلۈكىدە ئادەمنىڭ قۇلىقى گاس بولاي دەپ قالدى. ھەر كۈنى بىر قانچە يەردە چاي، زىياپەت، يېگۈزۈۋاتقان، ئىچۈرۈۋاتقان، كىيدۈرۈۋاتقان، زەللە قويۇۋاتقان، دۇئا ئېلىۋاتقان، ئۇنداق ئالىم، مۇنداق ۋەلى دەپ تەرىپلىشىۋاتقان، ئۇنداق كىتاب يازدى، مۇنداق دەرس ئېيتتى دەپ كۆككە كۆتۈرۈۋاتقان. ئادەمنىڭ قوۋۇرغىلىرى ئېگىلىپ كەتكۈدەك زادى. مەخسۇم بۇ سۆزلەرنى خۇددى قولىدىكى تاماق قاچىسىغا چىۋىن چۈشۈپ قالغاندەك سەسكەنگەن قىياپەتتە سۆزلەيتتى. ئەمما بۇ سۆزلەر باينىڭ كۆڭلىدىكى گەپلەر بولغاچقا، ئۇ ئىنتايىن ياقتۇرۇپ ئاڭلىدى. چۈنكى ئابدۇقادىر داموللام بۇ قېتىم قايتىپ كەلگەندىن كېيىن پەيدا بولغان ئىجتىمائىي دولقۇن ۋە شاۋقۇنلارغا كۆز-قۇلاق بولۇپ كەلگەن ھەمراھ بايمۇ خۇددى بەدرەك مەخسۇمغا ئوخشاشلا ھېس-تۇيغۇدا ئىدى. شۇڭا مەخسۇمنىڭ سۆزى قۇلىقىغا خۇش ياقتى. ئەمما ئۇ ئۆز ھېسسىياتىنى بەدرەك مەخسۇمغا ئوخشاش ئۇنداق كوچا-كويلاردا كۆتۈرۈپ يۈرۈپ، كۆرگەنلا كىشىنى دادلاپ يۈرىدىغانلاردىن ئەمەس، ئەلۋەتتە. ئۇ ھېسسىياتىنى، كۆڭۈل سىرلىرىنى يوشۇراتتى، بەلكى خەزىنىسىدىنمۇ پۇختا ساقلايتتى. بۈگۈن ئۇ كۆڭلىدە يوشۇرۇن ساقلاۋاتقان گەپ-سۆزلەرنىڭ ھەممىسىنى بەدرەك مەخسۇمنىڭ ئاغزىدىن ئاڭلاپ، ئىچىدە يېرىلىپ كەتكۈدەك خۇش بولدى. ئەمدى ئۇنىڭغا قوشۇلۇش كېرەكمۇ ياكى ھېسسىياتنى يوشۇرۇش كېرەكمۇ؟ بۇ ئىككىسىنىڭ قايسىسى پايدىلىق، قايسىسى زىيانلىق؟ ئۇ بۇلارنى چاقماق تېزلىكىدە ئويلاپ، بىر قارارغا كەلگەن ئىدى. بەدرەك مەخسۇمنىڭ ھېسسىياتىغا قوشۇلۇش، بىرىنچىدىن، باينى چاكىنىلاشتۇرۇپ، ئىناۋىتىنى چۈشۈرەتتى. ئىككىنچىدىن، ھەرقانداق ئىشنى سىر تۇتۇش، سىرلىق ئىش يۈرگۈزۈش، سامان تېگىدىن سۇ قۇيۇپ بېرىشتەك پىرىنسىپىغا خىلاپ كېلەتتى. شۇڭا ئۇ بەدرەك مەخسۇمنىڭ ھېسسىياتىغا قوشۇلماسلىق، ھەتتا ھازىرقى ھېسداشلىق كەيپىياتىنىمۇ يوشۇرۇشنىڭ ئىنتايىن پايدىلىق ئىكەنلىكىنى تونۇپ يەتتى-دە، شۇ ئانلا ئۇنىڭ گەپ-سۆزلىرىنى چەتكە قاقتى. بولدى، بولدى، دېدى ئۇ بەدرەك مەخسۇمنىڭ سۆزىنى كېسىپ. مەيلى ئەمەسمۇ؟ خۇدا بېرىپتۇ. يېسۇن، ئىچسۇن، كىيسۇن. بۇنىڭ بىزگە نېمە يامىنى؟ خۇدا ئۇ كىشىگە ئىلىم بېرىپتۇ، رىزقى بېرىپتۇ. ئۇنىڭغا نېمە دەپ خاپا بولاتتۇق؟ ئۇنداق قىلماڭلار، ئۆپكەڭلارنى بېسىۋېلىڭلار. ئۇنىڭ كۆزلىرىدە زاھىرەن غەزەپ ئىچىدىن ئىللىق بىر نۇر چاقناپ تۇراتتى. ئىچىمىزدىن چىققان ئالىم ئادەم. كېلەر-كەلمەيلا ئۇنداق قاملاشمىغان گەپ-سۆزلەرنى كۆتۈرۈپ يۈرسەك سەت ئەمەسمۇ؟ ئالىم ئەمدى كەلدى. ئىشلىرىنىڭ ئاخىرى قەيەردىن چىقىدۇ؟ ۋاقتى كەلگەندە بىر نېمە دېسەكمۇ ئۈلگۈرەرمىز. قانداق دېدىما؟ سۆزۈم توغرىمۇ؟ توغرا، توغرا، دېيىشتى ئۇلار تەڭلا باش لىڭشىتىپ. باينىڭ گېپىگە قوشۇلماي مۇمكىن ئەمەسلىكىنى ئۇلار ياخشى چۈشىنەتتى. شۇنداق بولسۇن. ئۇ كىشى دېگەن كاتتا ئالىم، زېرەك ئادەم. يۇرتمۇ قەدىر-قىممىتىنى بىلىپ، بېشىدا كۆتۈرگەندىنمۇ ئارتۇق ئىززەت قىلدى. ئۇ ئادەممۇ ئەلۋەتتە ئىززەت قىلغاننى بىلىدۇ. ئىززىتىنى بىلمەسلىك ناداننىڭ ئىشى، شۇنداققۇ؟ مەخسۇم بىلەن داموللا ئىككىسى باينىڭ سىرلىق سۆزى ۋە سىرلىق كۆزىگە قاراپ، شۇنداق دېگەندەك قىلىپ بېشىنى لىڭشىتىپ جىم تۇرۇشتى. باي داۋام قىلدى. ئىززىتىنى بىلمىگەن ئالىممۇ ئوخشاشلا نادان ھېسابلىنىدۇ. مېنىڭچە، بۇ ئادەم ئەلۋەتتە ئىززەت قىلغاننى بىلىدۇ. ئۇ كىشى كاتتا ئالىم، كاتتا ئالىم. سۇنىڭ ئېقىشى، تۈكنىڭ يېتىشى دېگەننىمۇ ياخشى چۈشىنىدۇ. ئالىم چۈشەنمەيدىغان ھېچ ئىش يوق. ئۆزىگە ئىززەت كۆرسەتكەن يۇرتنىڭ ئىرادىسىگە خىلاپ قىلسا، ئۇ چاغدا يۇرت كۆتۈرمەيدۇ. شۇنداق ئەمەسمۇ؟ ئۇ چاغدا ھەرقانچە گەپ قىلساڭلارمۇ مەيلى. خوش، شۇنداق، شۇنداق. بەدرەك مەخسۇم بىلەن غىلدىرەك داموللا شۇنداق دېگىنىچە خوش ئېيتىپ چىقىپ كېتىشتى. 5-باب، ئىسلاھات مۇقەددىمىسى. ئىتلار قاۋاپ قېلىۋېرىدۇ، كارۋان يولىغا كېتىۋېرىدۇ. خەلق ماقالى. ئۆلىمالار جەمئىيىتى تەرىپىدىن چاقىرىلغان بۈگۈنكى يىغىلىشقا قەشقەر بويىچە نۇرغۇن ئۆلىمالار، داموللا، مۇدەررىسلەر، خەلپەت تالىپلار ئىشتىراك قىلدى. ئادەمنىڭ كۆپلۈكىدە خانىقادا پۇت تىققۇچىلىكمۇ جاي قالمىغان ئىدى. كاتتا ئۆلىمالاردىن قازى موللا ئىسلام داموللا، قازى ئوبۇلقاسىم ئاخۇنۇم، خانئېرىق قازىسى ئابدۇغوپۇر ئاخۇن مەخدۇم قاتارلىقلار تۆردىن ئورۇن ئالغان ئىدى. كۇللى ئۇستاز دەپ ئاتالغان ئىمىن ھاجى خەلپىتىم، مامۇت مۇپتى ئاخۇنۇم، ياقۇپ ھاجى قاتارلىق تەرەققىيپەرۋەر موللىلارمۇ سورۇندىن مۇۋاپىق ئورۇن تۇتقان ئىدى. سورۇندا يەنە ئۆلىمالارنىڭ سەرخىلى، ئاتاقلىق مەدرىسە مۇدەررىسى دەپ نام ئالغان مىراقۇل داموللا، غاپپار داموللا قاتارلىقلارمۇ بار ئىدى. ئابدۇقادىر داموللا سۆزلىمەكتە. ھەممە ئادەم زەن قويۇپ ئاڭلىماقتا. ھەر قانداق ئىشنى بىلىش تەس. بىلگەندىن سوڭ ئۇنى ئىشلەش ئاسان. بىز بىلمەسلىكتىن قانچىلىك زىيان تارتىۋاتقانلىقىمىزنى ھازىرغىچە تونۇپ يەتمەي، تەنەززۇلغا يۈزلەنمەكتىمىز. داموللامنىڭ ئاۋازى بارغانچە كۆتۈرۈلۈپ، تىترەپ ئۇرغۇلۇق جاراڭلايتتى. بىلمەسلىك، چۈشەنمەسلىك تۈپەيلى بۇرۇندىن ئادەتلىنىپ كەلگەن قائىدە-يوسۇنلىرىمىزنىمۇ يېڭىلاشقا جۈرئەت قىلالمايۋاتىمىز. شۇنى بىلىشىمىز لازىمكى، ھازىرقى زامان ئويغىنىش ۋە ئاگاھلىق زامانىدۇر. غەپلەت ۋە بىپەرۋالىق زامانىسى ئەمەس. ئىلىم-مەرىپەت زامانىدۇر. جاھالەت، نادانلىق زامانىسى ئەمەس. سەئيى، غەيرەت ۋاقتىدۇركى، سۇسلۇق، بىكارلىق ۋاقتى ئەمەس. ئويلاپ كۆرەيلىكى، بىزنىڭ ھازىرقى تەلىم ئۇسۇلىمىزدا بىر تالىپ ئۆزىنىڭ 20 يىللىق ئۆمرىنى زايە قىلماقتا. بۇ نېمە دېگەن ئۇزۇن ۋاقىت؟ نېمە دېگەن ئىسراپچىلىق، ھە؟ داموللام قىزىشىپ سۆزلىمەكتە. يىغىن ئەھلى باشلىرىنى بىلىنەر-بىلىنمەس لىڭشىتىپ، ئۇنىڭ سۆزلىرىنى تەستىقلاۋاتقاندەك ئىپادە بىلدۈرۈپ ئولتۇرۇشاتتى. قىمىر قىلماستىن مۇزدەك قېتىپ ئولتۇرغانلارمۇ بار ئىدى. داموللام داۋام قىلدى. ۋاقىت گەرچە چەكسىز بولسىمۇ، بىزگە نىسبەتەن چەكلىك. ھازىرقى تەرەققىي تاپقان ئەللەر ۋاقىت بىلەن بەسلەشمەكتە. ئۇلار بىر دەقىقە ۋاقىتنىمۇ بىكار ئۆتكۈزمەيدۇ، زايە قىلمايدۇ. بىزچۇ؟ 10 يىللاپ، 20 يىللاپ ۋاقىتنى زايە قىلماقتىمىز. بۇ ئېچىنىشلىق ئەھۋال ئەمەسمۇ؟ ئەھۋال شۇنداقكەن، ئوقۇش-ئوقۇتۇش ئۇسۇلىمىزنى نېمە ئۈچۈن ئىسلاھ قىلمايمىز؟ ئىسلاھات يۈرگۈزمەسلىككە يەنە قانداق ئاساسىمىز بار؟ بىزنىڭ مەدرىسىلىرىمىز ھالا بۈگۈنگە قەدەر نەچچە يۈز يىلدىن بۇيان داۋاملىشىپ كېلىۋاتقان قاتمال ئۇسۇلدا دەرس ئۆتمەكتە. پەرزەنتلىرىمىز تاختا كۆتۈرۈپ، ھەپتىيەك ھەجىلەپ، 5-6 يىل ۋاقىتنى ئىسراپ قىلسا، سوپى ئاللا يار. چاھارى كىتاب ئوقۇيمىز دەپ، يەنە بىر قانچە يىللىق ۋاقىتنى زايە قىلىدۇ. ئاندىن سەرف، مۇئزى، زەنجانى، ئەۋامىل كىتابلىرىنى قولتۇقلاپ يۈرۈپ، بىر قانچە يىلغىچە ئەرەب، پارس تىللىرى گىرامماتىكىسى ئوقۇيدۇ. ئۇنىڭ ئۈستىگە دەرسلەرنىڭ بىر خىللىقى، قىيىنلىقى، شۇنىڭدەك، تالىپلار سىنىپلارغا بۆلۈنمەي، يەككە-يەككە دەرس ئالىدىغانلىقى ئۈچۈن مۇدەررىسلەر بىكار بولالمايدۇ. شۇنىڭ بىلەن ۋاقىت زىچ بولۇشتەك سەۋەبلەر تۈپەيلى، تالىپلار دەرسنى چۈشەنمەسلىك، چۈشەنسىمۇ باش لىڭشىتىپ چۇرقىراپ ئوقۇش، ياد ئېلىش بىلەن بىر قانچە يىل سەرپ قىلىدۇ. ئوقۇتۇش ئۇسۇلىدىكى مۇشۇنداق قاتماللىق تۈپەيلى، تالىپلار ئىچىدە ھەر خىل ئىنكاسلار پەيدا بولدى. مەسىلەن، زەنجانى كىتاب كۈندۈزىمىزنى كېچە قىلدى، ئالتەيلەن ئىدۇق، يەتتىلىمىزنى گاچا قىلدى. 7 يىلدۇر تىنىم تاپماي ئوقۇيمىزلا ئوقۇيمىز، بابى ئىستىنجاغا كەلدى ئەمدى بىزنىڭ دەرسىمىز. بۇ ئىنكاسلار نېمە دېگەن جانلىق، ھە؟ ئاۋۋالقىسى ئوقۇشنىڭ قىيىنلىقىدىن گاچىلىشىپ كەتتۇق دېسە، كېيىنكىسى ئوقۇتۇش سۈرئىتىنىڭ بەك ئاستىلىقىنى ئىنكاس قىلىدۇ. مۇنداق ئەھۋاللار ئاستىدا تالىپلار كىتابتىن قاچىدىغان، مەكتەپ دېسە قورقىدىغان بولۇپ قالغان. بۇنىڭ دەلىلى شۇكى، بىر تالىپ ئىگىسى يېتىلىۋالغان ئۆچكىنىڭ كاجلىق قىلىپ تىرەجەپ تۇرۇۋالغانلىقىنى كۆرگەندە، ئەي ئۆچكە، سېنى ھەرقانچە يامان يەرگە ئاپارسا، قاسساپنىڭ ئالدىغا ئاپىرا، مەكتەپكە ئاپارمىغاندىن كېيىن نېمانچە تىرەجەپ تۇرۇۋالىسەن دېگەن. بۇ نېمە دېگەن جانلىق ئىنكاس، ھە؟ ئەھۋال شۇنداق ئىكەن، بىز يەنە نېمە ئۈچۈن ئوقۇتۇش ئۇسۇلىمىزنى ئىسلاھ قىلمايمىز؟ ھازىر مىسىر، ئىستانبۇل مەدرىسىلىرى ئوقۇش-ئوقۇتۇش ئۇسۇلىدا ئىسلاھات يۈرگۈزۈپ، جىق ئۈنۈم ھاسىل قىلدى. 20 يىللىق ئوقۇش ۋاقتىنى 8-10 يىلغا قىسقارتتى. بىزچۇ؟ بىز ھامان كونا ئۇسۇلدا قېتىپ قالماقتىمىز. قېنى، قانچىلىك قېتىپ ئۇخلايمىزكى؟ ئۇ مەسخىرە ۋە كىنايە ئارىلاش بىر نەزەردە سورۇندا ئولتۇرغۇچىلارغا تەكشى قاراپ داۋام قىلدى. ئابدۇراخمان جامىنىڭ ئەرەب تىلى نەھۋىگە ئائىت كافىيەنىڭ ئىزاھى بولغان شەرھى مۇللا كىتابىنى ئوقۇش ئۈچۈنلا 5 يىل ۋاقىت كېتىدۇ. ۋاقىتنىڭ ئەنە شۇنداق ئىسراپ بولۇپ كېتىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇپ، يەنە نېمە ئۈچۈن كونا قائىدە، كونا ئۇسۇللارغا مەھكەم چاپلىشىۋالىمىز؟ ئەجەبا؟ داموللا ئېغىر ئەلەم ئىچىدە مىيىقىدا كۈلۈپ قويۇپ، يەنە داۋام قىلدى. بىزنىڭ دادىللىق بىلەن ئىسلاھات يۈرگۈزۈشىمىز، لاي سۇدەك ئېقىپ كېتىۋاتقان ۋاقتىمىزنى تېجەپ، زىياننى پايدىغا ئايلاندۇرۇشىمىز. 20 يىللىق ئوقۇش ۋاقتىنى 8 ياكى 10 يىلغا قىسقارتىپ، بىلىملىك كىشىلەرنى كۆپلەپ يېتىشتۈرۈشىمىز شۇنىڭ ئۈچۈن زۆرۈركى، بۇ ئارقىلىق جاھالەت، نادانلىقنى تۈگىتىش ياكى ئازايتىش مەقسىتىگە يەتكىلى بولۇر. ئىنشائاللا! داموللامنىڭ پىكرىگە قارشى پىكىر چىقمىدى. ئۆلىمالار باش لىڭشىتقاچ، داموللامنىڭ گەپ-سۆزلىرىنى مۇھاكىمىسىدىن ئۆتكۈزگەندىن كېيىن، ئۆزئارا كۆز ئۇچراشتۇرۇشتى. ئايرىم كۆزلەرنى ھېسابقا ئالمىغاندا، كۆپ ساندىكىلەرنىڭ كۆزلىرىدىن داموللامنىڭ پىكرىگە قوشۇلغانلىقى چىقىپ تۇراتتى. پېشقەدەم ئۇستاز موللا ئىسلام قازى كېكىردىكىنى قىردى. ئۇ پىكىر بېرىدىغاندەك قىلاتتى. يان بېلىدە ئولتۇرغانلار دەرھال ئۇنىڭغا تەكلىپ نەزىرى بىلەن قاراپ، خوش ئېيتقاندەك ئېگىلىپ قويۇشتى. بۇ ناھايىتى توغرا پىكىر، توغرا سۆز بولدى. دېدى موللا ئىسلام قازى ناھايىتى ۋەزمىنلىك ۋە سالماق سۆزلەپ. ھەممەيلەن شاققىدە بۇرۇلۇپ ئۇنىڭ ئاغزىغا قاراشتى. ئۇ پەرىشتىنىڭكىدەك ئاپئاق ساقىلىنى تىترىتىپ ئولتۇرۇپ داۋام قىلدى. بىز ھەممىمىز ئۇزۇن يىل ئاشۇ خىلدىكى رىيازەتلەرنى چېكىپ ئوقۇغان. ئەينى ۋاقىتتا شۇ رىيازەتلەردىن قۇتۇلۇشنى ئويلىغان بولساقمۇ، لېكىن موللا بولۇپ يېتىشكەندىن كېيىن ئىسلاھ پىكىرلىرىدە بولماي، كونا قائىدىگە چاپلىشىپ، بۇرۇنقى يولىمىزدا مېڭىۋەردۇق. ھازىر كونا يوللار ئىسلاھ قىلىندى. توپا يوللارنىڭ ئورنىغا تۆمۈر يوللار ياسالدى. باشقا ئەل ماڭغان يولدا بىزمۇ ماڭساق بولۇۋېرىدۇ. كاتاڭلاشقان يوللىرىمىزنى ياساپ تۈزەپ، سىلىق قىلىپ ماڭساق، بۇنىڭ نېمە يامىنى؟ زىياندىن قېچىپ پايدىغا، ياماندىن قېچىپ ياخشىغا، قوناق ناندىن قېچىپ ئاق نانغا قاراپ مېڭىش ياخشى ئەمەسمۇ؟ توغرا، توغرا. كونا ئۆي بۇزۇلمىسا، يېڭى ئۆي قەيەردە؟ دېدى ئوبۇلقاسىم قازى ھاياجانلانغان ھالدا پىكىر قىستۇرۇپ. يېڭى ئىمارەت قۇرۇپ ئولتۇرۇش تىرىكچىلىكنىڭ تەقەززاسىغۇ. دەپ قوشۇپ قويدى ئاخىرىدا. شۇنىڭدىن كېيىن قەشقەر بويىچە مەدرىسىلەردىكى ئوقۇش-ئوقۇتۇش ئۇسۇلىدا ئىسلاھات، يېڭىلىقلار بارلىققا كەلدى. بولۇپمۇ ئابدۇقادىر داموللا ئۆزى مۇدەررىسلىك قىلغان توقام، يەنى ئابدۇۋەلى باي مەدرىسىسىدە ئىسلاھات قەدىمى كۆڭۈلدىكىدەك باشلاندى. ئىلگىرىكى يادلىتىش ئۈچۈنلا ئوقۇتۇش ئۇسۇلىنى چۈشەندۈرۈپ ئوقۇتۇشقا ئۆزگەرتىپ، تالىپلارنىڭ ئوقۇش قىزغىنلىقىغا ئىلھام بېرىلدى. ئىلگىرىكىدەك مەنتىقسىز قۇرۇق مۇنازىرىنىڭ ئورنىغا ھەر تالىپ ئۆز ئالدىغا مۇھاكىمە يۈرگۈزۈش يولغا قويۇلدى. پەسىللىك، يىللىق ئىمتىھان ئېلىش تۈزۈمى ئورنىتىلىپ، تالىپلارنىڭ تىرىشچانلىقى ئۆستۈرۈلدى. ئىمارەت كونا بولسىمۇ، يېڭى روھ، يېڭى كەيپىيات مەنبەسى بولۇپ قالغان توقام مەدرىسىسى باشقىچە جانلىق قىياپەتكە كىردى. بۇ يەردىكى ئوقۇش قىزغىنلىقى ئۆز تەسىرى بىلەن پۈتۈن شەھەرنى زىلزىلىگە كەلتۈرگەن ئىدى. تالىپلارنىڭ سانى بىردىنلا كۆپەيدى. يېزا، سەھرا مەدرىسىلىرىدە ئوقۇۋاتقان تالىپلارمۇ شەھەرگە كېلىپ، ئابدۇقادىر داموللامدا ئوقۇيمىز دەپ تەلەپكار بولۇشتى. بۇ مەدرىسە بىر مەزگىل ئەنە شۇنداق ئوقۇش قىزغىنلىقى ئىچىدە قايناپ، بازاردەك قىزىپ كەتتى. ئابدۇقادىر داموللا تۈركۈم-تۈركۈم، گۇرۇھ-گۇرۇھ تالىپلارغا دەرس ئۆتەتتى. داموللام چۈشەندۈرۈپ تەلىم بېرىشنى ئاساس قىلغانلىقتىن، چارەك سائەت ياكى يېرىم سائەتلىك دەرس ئاڭلاشقا مۇۋەپپەق بولغان ھەر بىر تالىپ دەرسخانىدىن خۇددى ئۇستاز قولىدىن ئەڭگۈشتەرگە ئېرىشكەندەك خۇشال بولۇپ قايتىپ چىقاتتى. ئۇزۇن يىللار مەدرىسىدە دەرس ئوقۇپ كېلىۋاتقان چوڭ-چوڭ تالىپلار داموللامغا ئوقۇشقا باشلىغاندىن كېيىن، ئۆتكەن ئۆمۈر، كەتكەن ۋاقىتلىرىغا پۇشايمان قىلىشتى. ئۇلار خۇشاللىقىنى باسالماي يېقىنلىرىدىن بىرىگە سۆزلەپ بەرسە، ئۇ ئادەم 10غا، 10 ئادەم 100گە سۆزلەپ، داموللامنىڭ شۆھرىتى بىردىنلا ئاشتى. ئارىدىن ئۇزۇن ئۆتمەيلا يۇرت خەلقى ئابدۇقادىر داموللىنى باش قازىلىققا سايلاپ چىقتى. ئىش كۆپەيدى. مەشغۇلات ئىككى باراۋەر ئېغىرلاشتى. لېكىن داموللام ئىشچان، تىرىشچان، غەيرەتلىك، جەسۇر ئادەم ئىدى. ئىش قانچىكى كۆپ، مەشغۇلات قانچىكى زىچ بولسا، ئۇ شۇنچە خۇش بولاتتى. ئۇ ھەر كېچىسى جىق بولسا 4-5 سائەتتەك ئۇخلايتتى. كەچ يېتىپ، سەھەر تۇرۇش ئۇنىڭ ئادىتى ئىدى. ئۇ ھەر كۈنى ئادىتى بويىچە بامداتقا ئەزان چىقىشتىن بىرەر سائەت بۇرۇن تۇرۇپ، تەرەت ئېلىپ، ئۇدۇل كۇتۇپخانىسىغا كىرەتتى. ئۆي ئىچى تىنچ ھەم ئادەمنىڭ تېنى شۈركەنگۈدەك قاراڭغۇ بولاتتى. داموللام ئۆزىگە تونۇش بولۇپ كەتكەن بۇ ئۆيدە تەمتىرىمەستىنلا بېرىپ شامنى ياندۇراتتى. شام يورۇقىدا ئالدى بىلەن ئاخشام ئوچۇق قالغان كىتاب سەھىپىلىرى جىلۋە قىلاتتى-دە، داموللامنى ئۆزىگە چوغدەك تارتاتتى. چۈنكى داموللام كىتاب بىلەن ئۈلپەتلىشىشنى بەك ياخشى كۆرەتتى. بۇ ئۇنىڭ تالىپ ۋاقىتلىرىدىن تارتىپ ئۆگىنىپ قالغان ئوبدان ئادىتى ئىدى. شۇڭا شام نۇرى يورۇتقان ئورۇنغا ئولتۇرۇپ كىتاب كۆرۈشكە باشلايتتى. ئۇ كىتابتىن كۆرگەنلىرىنى مۇلاھىزە قىلىش ئارقىلىق بىلىم خەزىنىسىنى يېڭى-يېڭى پىكىرلەر ۋە ئەخلاق پەزىلەتلەر بىلەن تولۇقلاشنى ئۆزىگە ئالىي كەسىپ قىلغانىدى. كىتابنى بىلىم كانى ھېسابلايتتى. شۇڭا ھەرقانداق كىتابنى مەيلى كىچىك ياكى چوڭ ھەجىمدىكى كىتاب بولۇشىدىن قەتئىينەزەر، ئېرىنمەستىن كۆرۈپ چىقاتتى. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار! يازغۇچى خېۋىر تۆمۈرنىڭ شىنجاڭ خەلق نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان ئابدۇقادىر داموللا ھەققىدە قىسسە ناملىق تارىخىي رومانىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق.